آئے تے ٻیٹھن چھوہر، فنی فنی جیہے سوال نئیں گھتے نے انشاءاللہ۔ او مزے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ اللہ کا کرم ہے، شکر ہے۔ بھرا ناں؟ محمد رضوان۔ بھرا، تہاݙے کول ہک سوال پچھدے ہیں۔ جی حکم۔ پاکستان دا قومی درخت کیڑھا ہے؟ پاکستان دا قومی درخت ککر ہے۔ ٹھیک ہے، تے تہاݙے نظر ککر ہے، تے ولا سوچ کے۔ سوچ کے سارے میں آکھیا ہݨ سارے اپݨے علاقے ہی قومی بنا اپݨے جیڑھے کولوں سارے کولوں درخت نہ ہوندے ہی ݙسݨا ہے۔ سو تہاݙے کول جیڑھا درخت نہیں، پاکستان دا قومی درخت جیڑھا ہوندے، او ہوندے۔ درخت ہݨ آکھوں چا فروٹ دا ہی آکھوں چا، امب تھی ڳیا، مالٹا۔ پاکستان دی قومی زبان کیڑھی ہے؟ سرائیکی ہے جیڑھی ساری اپݨی زبان ہے۔ اچھا، پاکستان دی قومی زبان سرائیکی۔ سرائیکی۔ رکو ذرا، صبر کرو۔ ٹھیک ہے۔ بھرا، اچھا تو مہنگائی دے بارے کیا آکھݨا چاہسو؟ الحمدللہ ٹھیک ہے، مہنگائی جیڑھی ہے، کیا آکھ سکدے ہیں عمران خان۔ تے عمران خان کوں کیا آکھݨا چاہندے ہو؟ عمران خان دا شکریہ ادا کرݨا چاہندے ہیں مہنگائی دے بارے۔ ایسے کچھ زیادہ نہیں ہو گیا یہ؟ مطلب، کچھ بھی۔ گئے تے بھائی شکر سے جنی او ٹھیک ہے، پر تساں جیسے انشاءاللہ خوش ہی وے۔ یار، ہݨ خوش آپ ہی خوش ہیں، جیویں ہݨ کریندا آوندا آپ ہی خوش ہیں۔ ہݨ غریباں دی گھر دے داݨے کونی، کھاݨ پیݨ دے کچھے کونی، غریب ٻاہروں روڈ تے پن، اپݨے کچھے کر تے نہیں سکدے۔ کار اگر کچھ نہیں تو عمران خان کوں پیغام اگر کچھ ݙیوݨ چاہو تاں۔ عمران خان کوں پیغام کیا ݙیوں؟ پچھوں عمران خان کوں پیغام ݙینے پئے، نواز شریف سارے کیتے کیا کر ڳئے؟ اف، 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 اف۔ چلو، اے مہنگائی ہے، سب کچھ ہے، حالات نال ٹردے ودن، سارے کچھ کم تے کراندے ودن۔ یعنی بھلا سردار عثمان بزدار خان تہاݙے اپݨے تونسے دا ہے، کیا او سارے ٹھیک ٹھاک کم کیتی پئے یا کائے نا؟ الحمدللہ، او وی سارے علاقے چنڳا کم کراندے پئے، سارے علاقے نہیں، میں آکھیا سارے ضلعے چنڳا کم کراندے پئے، بہت اچھا کم کراندے پئے۔ ہر جاہ تے روڈ، سکول، پاݨی دا نظام، جتھاں جتھاں غریبیں دی امداد کرن نا، جیڑھے کوئی کر سکدے ہن۔